تعریفی شده و فعالیتی وزارت در سال 2022 مثلا شما میرسونیم و بعدا چون انانه و سوال جواب میگذاریم. رضا هستید؟ تشکر. وزارت فرهنگ جمهوری تاجیکستان در سال 2022 بهره عملی سازی سیاستی فرهنگی کشور و تشکل فضای یگانه فرهنگی فعالیت خود را روانه نموده دستور و سفارش‌های حکومت جمهوری تاجیکستان نقطه‌های و ساحه فرهنگ و علاقمند در پیام پرزیدنت جمهوری تاجیکستان و مجلس عالی جمهوری تاجیکستان ارائه گردیده مورد بررسی قرار داد. از جمله مسابقه تئاتری و کنسرتی برای برگزاری جشن‌های صدر 29مین سالگرد قوه‌های مسلح جمهوری تاجیکستان، فروم 14م همکاری کشورهای آسیا مرکزی با جمهوری کره، فروم رئیسان شهرهای کشورهای آسیا، برنامه‌های کنسرتی بخشیده و روز مادر، فروم بین‌المللی نوروز دوشنبه محور رابطه‌های فرهنگی و سیاحی، تشکیل عید بین‌المللی نوروز، روز ششم‌فام، فستیوال بین‌المللی رقص ما را متحد می‌کند، روز وحدت ملی، برنامه‌های فرهنگی برای کارمندان نیروهای برقی آبی ایران، همزمان برنامه‌های کنسرتی فراغتی بخشیده و 30مین سالگرد استقلالیت دولتی، 3 برنامه برای تربیت گیرندگان مکتب اینترنت‌ها، برنامه‌های فرهنگی و مناسبت 31مین سالگرد استقلال دولتی در میدان استقلال، روز زبان دولتی، روز خبر، بازی‌های 16م دلفی جوانان کشورهای عضو اتحاد دولت‌های مستقل در جمهوری تاجیکستان، آزمون‌های جمهوری تاجیکستان وطنی عزیزی من و فروغ صوفی‌نامه‌ای کتاب است، روز تئاتر تاجیک، روز کنستیتوسی جمهوری تاجیکستان، روزهای فرهنگ جمهوری تاجیکستان در جمهوری‌های اسلامی ایران، فدراسیون روسیه و ترکمنستان، روزهای فرهنگ جمهوری اسلامی ایران در تاجیکستان، تجلیل 30 سالگی اجلاسی 16م شورای عالی جمهوری تاجیکستان، ترجمه بدیعی و 45 داوطلب کتاب‌های خود را برای اشتراک در آزمون پیشنهاد نمودند. طبق نقشه چهاربینی‌های سالانه وزارت چندین جشن‌ها، آزمون‌ها و کنفرانس‌ها با تنتنه برگزار گردیده. از جمله روز مطبوعات تاجیک، روز مولانا، نمایشگاه 10م بین‌المللی کتاب دوشنبه، آزمون جمهوری کتاب سال 2022، کنفرانس علمی عمومی تحت عنوان دنیای غزل از جمله اینها باشد. در نمایشگاه بین‌المللی کتاب دوشنبه ناشران از جمهوری‌های بلاروس، قزاقستان، ترکمنستان، آذربایجان، هندوستان، ترکیه، جمهوری اسلامی ایران و ناشران جمهوری تاجیکستان بیش از 4000 نامگوی کتاب را در همه ژانرهای ایجادی و معرض دید مردم داشتند. محاسبه نشریه وزارت در سال 2022 95 نامگوی کتاب را با تعداد 104850 نسخه به نشر رساندند. در این دوره از طرف محاسبه نشریه و سردای کتاب وزارت 67213 نسخه کتاب به فروش رسیده است. این زمان در انبارهای محاسبه نشریه و سردای کتاب وزارت 288378 نسخه کتاب موجود می باشد. همزمان در سال 2022 3 مراتبه صفحه نهانی کتاب جهتی در عمل تطبیق نمودن قرار حکومت جمهوری تاجیکستان درباره برنامه دولتی رشد مؤسسه‌های فرهنگی جمهوری تاجیکستان برای سالهای 21-25 در دوره آزمون‌های جمهوری فروغ صوفی‌نامه‌ای کتاب است. علم فروغ معرفت با 15 شهر و ناحیه‌های تابع جمهوری و ولایت ختلان، شهر و ناحیه‌های ولایت بدخشان، حرکت فرهنگی کارخانه کتاب با موفقیت و جمله سالیده شد و بین وسیله در سال 2022 ذخیره کتابخانه‌های جمهوری و 12322 نسخه کتاب غنی کرده شد. یوتیوب کانال سیر عصوبیر همین مسئله که در 3 سال اخیری که پندینی مشید بعضی آدمان که در خدمت کردن همچون حافظ هنرمندو که فوتیدن وزارت فرهنگ چی با او کمک کرد و
با عیادت اونها رفتن یونی از اون جمله جمشید اسماعیل، قربان عبدالله، قربان علی، رمان علی. خب تشکر زیاد. البته اون نفرانی که این روز در بینمون نیستند و همچنین چهره‌های شناخته، چهره‌های اصیلی که در میان مردم بود که ماندند و متاسفانه از بین رفتند، وزارت فرهنگ اونها همیشه در زیر نظر وزارت فرهنگ هستند و همه ساله در روزهای عید، در روزهای کسبی صحوی و این شخصیت‌ها مبلغ‌های پولی مادی دستگیری مالیوی دستگیری کرده می‌شود و اینها کارمندان وزارت فرهنگ و منزل‌های این شخصیت‌هایی که شما نامبر کردید و چندین دیگر شخصیت‌هایی که هستند میبرند دسترس میکنند. البته آگاه میگیرن، خبر میگیرن. چرا نه؟ برای اینکه آنها هم سهمی نظر از خود را گذاشتن و گذاشتن از جمله در یک واخوری با خودی رویت مرادف در مؤسسه تعلیمی به نام عطایف برگزار شد و بعدا این گونه در این چهارگانه نمایندگان وزارت اشتراک کردند. از جانب وزارت فرهنگ نامه تبریکاتی به عنوان این شخصیت ارسال کرده شد و در خود ولایت سوت یک قطار چهارگانه‌ها برگزار گردیدند. در این سمت من فکر می‌کنم یک مشکلی نبود. در نشست قبلی استقلالی سر و لباس توسعه مردم آمده می شود. تقدیر من چی شد؟ این یکم سوال و بعداً دوم سوالی که در چهارگانه‌های دولتی که از این وزارت فرهنگ می‌گذرد چرا چون حج دیده نمی‌شود؟ تقریبا در چند ساله اخیر، در 3-4 ساله اخیر حج دیده نشد. سبب چی است؟ این شرح بدهید. سر و لباس مردم کاربری شده ایستاده است و در این سمت من فکر میکنم یکان جای شتابکاری باید نباشه. شکر خدا مردم همه لباس دارن و طرز لباس پوشی هم خوب میدونن. به هر حال در این سمت کاربری شده ایستاده است. و به سوال دوم شما که در چهارگانه‌های سطح دولتی و چهارگانه‌هایی که از جانب وزارت فرهنگ برگزار میشن چرا حج نیست؟ خب ما احترام باید اطلاع شما میرسانیم که چهارگانه‌هایی که در سطح دولتی هستند چهارگانه‌های رسمی هستند و در چهارگانه‌های رسمی حج استفاده نمی‌شود، ولی در دیگر چهارگانه‌هایی که فارغ از سمت رسمی هستند حج رو مشاهده کرده ایستاده و من در برآمدم خیلی نمودم که برگزاری چهارگانه‌ها از جمله فستیوال بیا با هم بخندیم و به همین طریق چهارگانه‌ها در این سمت برگزار شده ایستادند. و درمان مانع در این سمت نیست. حج هم جای و مکان دارد. من فکر میکنم چهارگانه‌ای که رسمی هست در اونجا حج باید نمایش داده نشود، ولی در چهارگانه‌ای که نوروز هست یکون مانع نیست. یکون مانع از جانب وزارت فرهنگ یا از جانب دیگر وزارت و ساختارهای داخل مانع نشده است. تشکر. معذرت پیش بینی نشه دعوت میشه منتظر برای چی دعوت نمیشه؟ مثلا حجمی‌گاران هم هنرمندان هستند. حجمی‌گاران هم اون نفرانی که در ساحه صنعت فرهنگ فعالیت میکنند. یکون مانع نیست. یکون حجمی‌گار هم مانع نیست. آورده میتونه که در کدام چهارگانه‌ای کیش وزارت من برای سوال شما پاسخ دادم. مرحمت برای گرامی کاریت. 2023 год объявлен годом русского языка во всех странах СНГ, и в этой связи какие мероприятия, приуроченные к этому событию, будут организованы непосредственно Министерством культуры? راستی البته ما نسبت به این کاربری نموده ایستادیم. در این سمت در مکتب‌های عالی کسبی، در مکتب‌های میانه کسبی یک قطار چهارگانه‌ها برگزار شده ایستادند و من در برآمدم هم خیلی نمودم که از به امضا رسانی سازشنامه‌ها برای همکاری در سمت فرهنگ، در سمت برگزاری چهارگانه‌ها زیاد چهارگانه‌ها در نقشه ما داریم و سال 2022 اگر من اشتباه نکنم وابسته به این ما بسیار چهارگانه‌ها رو در
театрҳо дар муассисаҳои фарҳангӣ мо баргузор намудем ва дар театри опера балет ба номи Садриддин Айнӣ як қатор чорабиниҳои зиёд маҳз ба ин саҳна баргузор гардиданд ва мутахассисони соҳа низ барои ба кор ҷалб кардан, агар ман иштибоҳ накунам, 25 нафар айни ҳол дар театри опера балет ба номи Садриддин Айнӣ фаъолият намуда истоданд. لطفاً درباره این خبری که شما پخش کردید اون وارد شدن زرهالکاری و فهرست غیرمادی یونسکو میخواستیم اطلاع بیشتر بگیریم و شما گفتید اون وادی فرغانه سردریا یعنی چی مشخصات دارد در تاجیکستان و مخصوصاً درباره زرهالکاری نقش تاجیکستان در بین کشورهایی که پیشنهاد کردن از چی عبارت بود و چی قسمتی از این پیشنهاد رو خود تاجیکستان انجام داد؟ تشکر زیاد همکاران گرامی روزنامه‌نگاران ارجمند وابسته به سوال پیشنهاد کرده از جانب روزنامه‌نگار رادیوی آزادی البته دو سوال در اینجا پیشنهاد کردید. اول زرهالکاری یا اینکه صنعت تذهیب میگویند صنعتی که در آن یعنی نقش و نگارها با مثلا آب طلا یا اینکه با طلا یعنی انجام داده شده است. البته خوشبختانه در زمان صاحب استقلالی کشور در ما این صنعت نهایت رشد کرد. نمونه‌های عالی صنعت تذهیبکاری را ما در مثال یادگاری‌های تاریخی معماری برملا مشاهده می‌کنیم، از جمله در یادگاری‌های عصرهای 15 16 و حتی یادگاری‌های دوره صاحب استقلالی مثلا کاخ نوروز. هر نفری که اگر از کاخ نوروز دیدن کرده باشد در آنجا صنعت بلند تذهیب وجود دارد. من در خصوص اپراهای کودکانه پرسیدم بودم که آیا وزارت فرهنگ در سال گذشته نوید روی یک اپرای کودکانه را خریداری کرد یا نه؟ نظریان عادی برای پاسخ به این سوال شما جواب می‌دهد برای خریداری اثرهای بچه‌ها. امروزها نسبتی عموما اثرها برای کودکان کم دیده می‌شود، لیکن با وجود آن وزارت فرهنگ همه طرف آماده است. سال گذشته در سال سپری شده 20 اثری درامایی و 16 اثری موسیقی خریداری کرده شده بود و از طرفی تئاترها در حقیقت هر سال در رپرتوری آنها یک نمایشنامه برای کودکان حتمی است. همین چیز علاقه آنها شده است، لیکن مسئله اپرا این مسئله بسیار خوب پیشنهاد است و ما باوری داریم که روزهای نزدیک این مسئله ها پیگیری می شود. پیش از همه شما خوب قید کردید که باید که لیبریته باشد، آهنگسازها تیار هستند و من باوری دارم که امروز از جهت متخصصان علاقه در طول 30 سال استقلالیت 31 سال استقلالیت ما متخصصان خوبی را تربیه کردیم. 202,187 سامانی خریداری شده است. از جمله اثرهای درامایی، اثرهای صنعتی تصویری، کمپوزیسی‌های موسیقی خریداری شده است و این پیشنهاد سری وقتی است و من مطمئن هستم که مسئولان وزارت در سال 2023 و این توجه خاصه ظاهر می‌نماید. Но очень есть многие, которые много лет уже, так сказать, бьются во все двери, но их вопрос не решен. Один из них это, например, жилищный вопрос, премьера солиста нашего театра, единственное, можно сказать, таджика, танцующего, ну, достигшего каких-то хотя бы успехов, это Мухаммаджона Азимзода. Этот вопрос мы ставили, я лично ставила и перед предыдущим министром, и, помню, обращались, но вопрос так и не решен. Вот меня интересует в частности, как решается его вопрос, и вообще, как решается вопрос жилья для работников сферы искусства, какие возможности у министерства, что делается в этом направлении. Вот, спасибо большое. نمایندگان سابق وزارت در نزد وزارت فرهنگ 3 خوابگاهی که با
дар он кормандони вазорати фарҳанг истиқомат мекунанд, ин маънои онро надорад ки имрӯз барои яке фурсат даст мекард соҳиби манзили хона шавад, барои дигаре фурсат даст намекард. Он шахсиятҳое ки дар ин манзилҳо истиқомат мекунанд, онҳо кормандони соҳаи фарҳанг ҳастанд ва онҳоро мо аз хона бароварда наметавонем. дар самти бо манзили зист таъмин кардан айни ҳол вазорати фарҳанг корбарӣ карда истодааст. мактубро ба унвони мақомоти ҳокимияти давлатии шаҳри душанбе ҳукумати ҷумҳурии тоҷикистон ҷиҳати ҷудо намудани замин барои сохтмони манзил илова карда шудааст ва мо дар баррасии ин масъала ҳастем. ва он нафареро ки шумо номбар кардед азизода ман чунин иттилоъ дорам ки аз ҷониби худи ректор ҳар моҳ барои директори опера балет Камолиддин Сайфиддинов ҳар моҳ маблағи 2000 сомонӣ барои иҷорае ки дар ин нафар дар онҷо истиқомат мекунад худи муассиса пардохт карда истодааст. ва ҷиҳати дастгирии кормандон албатта ин яке аз масъалаҳое аст ки бо манзили зист таъмин кардан мо ҳамаро яку якбора танзим кардану таъмин кардан имконият надорем, вале бо марури замон вазорат кӯҳбарӣ карда истодааст ки ин масъала мавриди баррасии ҷиддӣ қарор гирад. дӯстдорӣ ва унвони ҳунарманди шоистаи Тоҷикистонро доранд, вале оё имкон дорад ки ба он нафар унвони ҳунарманди мардумӣ дода шавад? зеро ҳоло мушоҳида мешавад ки дар миёни тоҷикистониҳо шӯҳрат дорад. хуб, ташаккури зиёд. дар ин бора вазорати фарҳанг агар аз ҷониби вазорати фарҳанги ҷумҳурии Ӯзбекистон он мактуб ворид мешуд, вазорати фарҳанг мавриди баррасӣ қарор медошт ва албатта ба суроғаи даҳдор равон мешуд. вале то имрӯз ба вазорати фарҳанг ҷиҳати унвон додан ба юлдуз турдӣ ва ворид нашудааст ва агар ворид шавад вазорат ин масъаларо ҳал мекунад. ولی مگر مراجعه در شبکه‌های اجتماعی مراجعه اون شبکه‌های اجتماعی اگر فقط در شبکه‌های اجتماعی است که رسما اگر با وزارت فرهنگ وارد میشد وزارت فرهنگ اون رو مورد بررسی قرار می‌داد. خب تشکر زیاد برای اشتراک و